بي شرم ڪنهن جا جا. بي قدرن کي ڪهڙي خبر ته قدر ڇا ٿيندو آ. قدر وارا ڪم ٿيا کٽيا خريدار. اڙي هل هل اهڙو معتبر هي مان سڃاڻين ٿو. الله ڏئي ته بندو ويهي کائي ٻين کي به کارائي. هي بي شرم قدر ئي ڪونهن خدا جي شين جو. هه. لي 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 لو لو ٽاڻاڻاڻاڻا. ڪتو ڇا ڄاڻي ڪڻڪ جي مانيء مان، هنن کي احساس ئي ڪنهن شيء جو ناهي. ڏس نه مرچو، الله جيڪي شيون پيدا ڪيون هن، انهن ۾ طاقت آ، انهن ۾ صحت آ، پر هنن کي ان جو قدر ئي ڪونهي ڪو. ها اڙي الاء ڪنهن جي ڳالهه پيو ڪرين. اڙي تون هي هي کا، هي ڏس. سوپ؟ اڙي واهه ماني هنن کارائي ۽ سوپ وري ڪٿي اچي مون کي نصيب ٿيو آ. ڏي خبر ڇا ٿو پئين؟ اڙي سوپ آ اهي قدرتي غذائون آهن وڏو مزي وارو آ. نه پر هنن کي ان شيء جي ڪو ڇا چوندا آهن احساس ئي ڪونهي ڪو. مار پئي نه اهو گٽر ۾ اڇليو اٿن. مون چيو ڀاء گٽر ۾ ڇو ٿا اڇليو اهو ڪنو آ. هاڻي ٻڌاء ڪنو آ؟ اڇا هي سوپ گٽر ۾ اڇليو؟ ها مان ڪڍي هليو آيس. اڙي خدا جي ڪا مار پوي اهو مون کي ويو کارائين.